يا رجل ما ظل بينا حيل واحنا شباب. السلام عليكم. السلام، يا هلا. شلونك سعدو؟ حياك الله، هلا بيك. ان شاء الله بخير. عندك ما عندك زيت؟ ما عندك زيت؟ زيت. ايوه يا اخي، بس وانا جاي بهالشارع لفت انتباهي ايه الكائن، ايه هذا؟ شنو الكائن هذا؟ يا اخي، هذا موز موز. موز؟ موز، نوع من انواع الفواكه. خاف دود يزحف على القاع. لا يا والله خاف يزحف على الحائط. لا لا، موز يتقشر. شنو يعني موز باللغة الانجليزية ولا العربية؟ موز باللغة العربية والانجليزيه. الله اكبر، ايوه. طيب هسه هذا يا اخي والله مو شنو هو محسوب على شنو؟ على اي نوع؟ غذائي على أول مرة أشوف. اول مرة اشوف. هذا الموز يتاكل بقشره، تاكله. والله ما يرهم غير تحميله. لا لا، قلت هذا. هسه بيش كيلو هو؟ هذا يجي كيلو 18. 18 شنو؟ 18000 ليرة سوري كيلو واحد. 18 ليرة سوري. وهسه انت منزل وتمشي هنا عندنا بشارع جزعة؟ ليش؟ في حد قاعد يشتري؟ نزلنا 20 كيلو، راح نظل هذا. ايش قد ظل 20 كيلو عندك؟ والله شيء شهر تقريبا. ليش ما تجربوا تاكلوا؟ شلون يجربوا؟ شلون يجربوا؟ يا اخي تقش شو، اعطيني خانه انا هذا. بسم الله الرحمن الرحيم. ايوه، لا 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 لا، وقف وقف وقف. لا يا ابو، لا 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 لا، مو هيك، طول بالك. شلون هذا؟ صل على النبي، الله يسامحك يا رجل، ذا قشر. هاي تقشر. قشر قشر. يعني مثل التحميله. الله يسامحك. يا اخي مصر انها تحميله. خلاص. مصر انها تحميله. ايوه، اكلوا. معقولة تنحط بلدهم هاي؟ ايوه ايوه، عوافي يجي ايوه. نضحك. خلاص، ما في مشكله، حقه معك. والله ما قد هذا. خلاص، شيء 3000. يا ستار، والله العظيم، والله العظيم. no, no. 3000.